ئەسسالامۇئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى بەرىكاتۇھ، قەدىرلىك تېلېۋىزور كۆرگۈچى قېرىنداشلىرىم. ئالدىنقى سائەتلىك دەرسىمىزدە، ئالدىنقى 2 سائەتلىك دەرسىمىزدە بىز قۇرئان نۇرى ئاستىدا تەرىقەتچىلىككە نەزەر دېگەن مۇنۇ كىتابتىن ئىككى دەرس قىلغانتۇق، قەدىرلىك قېرىنداشلار. بۈگۈن ئۈچىنچى سائەتلىك دەرسىمىز، ئۈچىنچى پروگراممىمىز، يەنى قۇرئان نۇرى ئاستىدا تەرىقەتچىلىككە نەزەر، سوپى ئىشانلار بىلەن مۇنازىرە دېگەن مۇنۇ كىتابتىن دەرسىمىزنى داۋاملاشتۇرىمىز. دەرسنى قىلىشتىن بۇرۇن پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە ۋە ئائىلە تاۋابىئاتلىرىغا دۇرۇت سالاملارنى يوللاش بىلەن بىرگە، ئىنشائاللا، ئالدىنقى بىرىنچى سائەتلىك دەرسىمىزدە بىز بۇ كىتابنىڭ مۇندەرىجىلىرىنى، يەنى كىرىش سۆزىنى، ئۇنىڭدىن كېيىن تەھرىرنىڭكى، مۇھەررىرنىڭكى بېغىشلىمىسى ۋە يازغۇچىنىڭكى كىرىش سۆزلىرىنى ئوقۇپ ئۆتتۇق. ئىككىنچى پروگراممىمىزدا بولسا تەسەۋۋۇپ، ئۇندىن كېيىن ئۆلۈكلەردىن ياردەم تىلەش دېگەن ئىككى مەزمۇننى بىرلىكتە ئۆگىنىپ ئۆتتۇق. بۈگۈن ئۈچىنچى پروگراممىمىز ۋەسىلىچىلىك، يەنى ۋەسىلە ۋە تەۋەسسۇل. ئۇنىڭدىن كېيىن تۆتىنچىسى ھەر مۇسۇلمان ئەۋلىيا دېگەن تېما. ئەگەر ۋاقتىمىز يار بەرسە، بەشىنچىسى ئەۋلىيانىڭ ياردىمى دېگەن ئۈچ مەزمۇننى سىلەرگە قۇرئان نۇرى ئاستىدا تەرىقەتچىلىككە نەزەر دېگەن مۇنۇ كىتابتا بىرلىكتە ئۆگىنىپ ئۆتىمىز، قەدىرلىك قېرىنداشلار. ئەسلى بۇ كىتابنىڭكى تۈركچىسى پروفېسسور دوكتور ئابدۇلئەزىز بايىندىرنىڭ قۇرئان ئىشىغىندا تەرىقەتچىلىككە باقىش دېگەن مۇنۇ كىتابى، تۈركچە كىتابى، بۇ قولۇمدىكىسى سەككىزىنچى باسمىسى، قەدىرلىك قېرىنداشلار. 2015-يىلى سەككىزىنچى باسمىسى بېسىلغان ئىكەن. ئۇيغۇرچىسى بولسا 2012-يىلى ئىستانبۇلدا سۇلايمانىيە ۋەقپى نەشرىياتى تەرىپىدىن نەشر قىلىنغان كىتاب، قەدىرلىك قېرىنداشلار. بۈگۈنكى مەزمۇن، ئۈچىنچى پروگراممىدىكى مەزمۇنىمىز، بۇ پروگراممىنىڭ ئىسمىنى قۇرئان نۇرى ئاستىدا دېگەن بىر پروگرام بولسا، قولىمىزدىكى بۇ كىتاب تۈگىچە تەرىقەتچىلىككە نەزەر، سوپى ئىشانلار بىلەن مۇنازىرە ئۈستىدە توختىلىپ ئۆتىمىز. قەدىرلىك قېرىنداشلىرىم، ئىمانىمىزنى تېخىمۇ كامىل، تېخىمۇ پاك قىلىش ئۈچۈن، ئەلۋەتتە، شېرىكلەردىن ئۇزاق تۇرۇش كېرەك. شۇڭا شېرىك، نېمىنىڭ شېرىك بولىدىغانلىقىنى ئۆگەنمىگەن ۋاقتىمىزدا ئىمانىمىز كىرلىنىدۇ ياكى بولمىسا كۇپۇرغا يېقىنلىشىپ قالىمىز. شۇڭلاشقا پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم پەقەت شېرىككە قارشى تۇرۇش ئۈچۈن كەلگەن، يەنى خۇدا يوق ياكى ئاللاھ يوق دېگەن ئىنكارچىلار ئۈچۈن ئەمەس. يەنى ئەمما ئۇلارمۇ ئاللاھ بار دېگەن، ئىلاھ بار دېگەن، ئەمما ئۇنىڭغا شېرىك كەلتۈرگەن. شۇڭا شېرىككە قارشى كۈرەش ئۈچۈن كەلگەن، قەدىرلىك قېرىنداشلىرىمىز، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. ئۈچىنچى، ۋەسىلىچىلىك، يەنى ۋەسىلە ۋە تەۋەسسۇل دېگەن تېمىنى باشلايمىز. ۋەسىلە بىرىنى يەنە بىرىگە يېقىنلاشتۇرىدىغان ۋاسىتە. تەۋەسسۇل بىر نەرسىنى ۋەسىلە، يەنى ۋاسىتە قىلىش دېگەنلىكتۇر. بەزى تەرىقەتلەردە ئەۋلىيا ۋە ئىشانلارنىڭ روھلىرى ئاللاھ بىلەن بەندە ئوتتۇرىسىدا ۋەسىلە، يەنى ۋاسىتە بولىدۇ دەپ قارىلىپ، دۇئا ئەسناسىدا ئۇلارنىڭ روھلىرىدىن ياردەم تەلەپ قىلىنىدۇ. ئەمدى ئىشان بىلەن بولغان ئابدۇلئەزىز بايىندىر ئۇستازنىڭكى، يەنى بۇ يەردە بايىندىر دەپ ئالىمىز، مۇنازىرىسىنى، دىيالوگىنى سىلەرگە تەقدىم قىلىمىز. ئىشان دەپتۇكى، سەن ۋەسىلىنى قوبۇل قىلمايۋاتىسەن. بىزنىڭ ۋەسىلىگە دائىر دەلىللىرىمىز بار. بىر زاتنىڭ كۆزى كۆرمەس بولۇپ قالغان ئىدى، مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ يېنىغا بېرىپ، ئۇنىڭدىن دۇئا قىلىشنى تەلەپ قىلدى. مۇھەممەد ئەلەيھىسسالام ئۇنىڭغا مۇنداق دېدى: تاھارەت ئېلىپ، ئىككى رەكەت ناماز ئوقۇ ۋە ئى رەببىم، پەيغەمبىرىڭنى ۋەسىلە قىلغان ھالدا سەندىن شىپالىق تىلەيمەن، دەپ دۇئا قىلغىن. ئۇ كىشى بۇ دۇئا بىلەن بىرلىكتە، ئى رەببىم، پەيغەمبىرىڭنى مەن ئۈچۈن شاپائەتچى قىلغىن، دېدى. بۇ سەھىھ ھەدىستۇر. سەن بۇ ھەدىسنى قوبۇل قىلمىساڭ، بىزمۇ سېنى قوبۇل قىلمايمىز. بايىندىر دەپتۇكى، بۇ ھەدىس تىرمىزى ۋە ئىبنى ماجەنىڭ سۈنەنلىرى بىلەن ئەھمەد ئىبنى ھەنبەلنىڭ مۇسنەد ناملىق كىتابىدا زىكىر قىلىنىدۇ. كۆزلىرى كور بىر كىشى مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ يېنىغا كېلىپ مۇنداق دېدى: ئاللاھقا دۇئا قىلغىن، ماڭا شىپالىق بەرسۇن. ئاللاھنىڭ ئەلچىسى مۇھەممەد ئەلەيھىسسالام مۇنداق دېدى: خالىساڭ دۇئا قىلاي، سەۋر قىلساڭ تېخىمۇ ياخشى. ھېلىقى كىشى دۇئا قىلغىن دېدى. مۇھەممەد ئەلەيھىسسالام ئۇنى كامىل تاھارەت ئېلىشقا، ئىككى رەكەت ناماز ئوقۇشقا ۋە مۇنداق دۇئا قىلىشقا بۇيرۇدى: ئى ئاللا، سەندىن سورايمەن، رەھمەت پەيغەمبىرى مۇھەممەد بىلەن بىرلىكتە ساڭا يۈزلىنىمەن. ئى مۇھەممەد، شۇ ئېھتىياجىمنىڭ قامدىلىشى ئۈچۈن سېنىڭ بىلەن ئاللاھقا يۈزلەندىم. ئى ئاللا، ئۇنىڭ مەن ئۈچۈن قىلغان شاپائىتىنى قوبۇل قىلغىن. ئۇنىڭ مەن ئۈچۈن قىلغان شاپائىتىنى قوبۇل قىلغىن. قوش تىرناق ئىچىدە دېگەنلىك، ئۇنىڭ مەن ئۈچۈن قىلغان دۇئاسىنى قوبۇل قىلغىن دېگەنلىكتۇر. چۈنكى شاپائەت ياردەم قىلىش ۋە بىر نەرسە تەلەپ قىلىش ئۈچۈن بىراۋغا ھەمراھ بولۇشتۇر. بۇ يەردە، قەدىرلىك قېرىنداشلار، ئىزاھات باركەن. بۇ ئىزاھاتلارنى كىتابنىڭ ئۆزىدىن كۆرۈۋالساڭلار بولىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. بۇ يەردە ئۇزۇن توختىلىپ ئۆتەلمەيمىز. ۋاقتىمىز تولىمۇ قىس. 21-ئىزاھاتقا قارىساڭلار بولىدۇ. 22-ئىزاھاتقا. ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن دۇئاسىغا قوشۇلۇشنى تەلەپ قىلغان. پەيغەمبەر ئەلەيھىسسالاممۇ دۇئا قىلىدىغانلىقىغا ۋەدە بەرگەن ۋە ئۇنىڭمۇ ئۆزى بىلەن بىرلىكتە مۇنداق دېيىشىنى ئېيتقان. اللهم إني أسألك وأتوجه إليك بنبيك محمد نبي الرحمة. ئى ئاللا، سەندىن سورايمەن ۋە رەھمەت پەيغەمبىرى مۇھەممەد بىلەن بىرلىكتە ساڭا يۈزلىنىمەن. بنبيك نىڭ بېشىدىكى ب ھەرپى جەررى كىشىنى خاتالاشتۇرۇپ قويۇشى مۇمكىن. بۇ ھەرپ ئىلساق مەنىسىنى ئىپادىلەيدۇ. ئىلساق چاپلاش ۋە بىر نەرسىنى يەنە بىر نەرسىنىڭ پارچىسىغا ئايلاندۇرۇش دېگەنلىك بولىدۇ. بۇ سەۋەبتىن ئۇ دۇئانىڭ توغرا مەنىسى يۇقىرىدا يېزىلغان مەنادۇر. يەنى، ئى ئاللا، سەندىن سورايمەن ۋە رەھمەت پەيغەمبىرى مۇھەممەد بىلەن بىرلىكتە ساڭا يۈزلىنىمەن. بۇنىڭدىن باشقا بىر مەنىنى ئويلاش ئاللا تائالانىڭ مۇنۇ سۆزىگە خىلاپتۇر. قل لا أملك لنفسي نفعا ولا ضرا إلا ما شاء الله. ئى مۇھەممەد، ئېيتقىنكى، مەن ئۆزۈمگىمۇ پايدا-زىيان يەتكۈزۈشكە ئىگە بولالمايمەن. لېكىن ئاللاھنىڭ خالىغىنى بۇنىڭدىن مۇستەسنا. ئەراف سۈرىسى، يەنى 7-سۈرىنىڭ 188-ئايىتىگە قارالسا بولىدۇ. ئىشان يەنە مۇنداق دەپتىكى، ۋەسىلە قىلىشنىڭ دەلىلى بولغان مۇنۇ ئايەت توغرىسىدا سەن نېمە دەيسەن؟ ئەگەر ئۇلار ئۆزلىرىگە زۇلۇم قىلغاندا، يېنىڭغا كېلىپ، ئاللاھتىن مەغپىرەت تىلىگەن، سەنمۇ ئۇلارنىڭ كەچۈرۈم قىلىنىشى ئۈچۈن دۇئا قىلغان بولساڭ، ئۇلار ئاللاھنىڭ تەۋبىلەرنى قوبۇل قىلغۇچى ۋە رەھىم قىلغۇچى زات ئىكەنلىكىنى كۆرەتتى. سۈرە نىسا، يەنى 4-سۈرىنىڭ 64-ئايىتى. ئۇلار مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ يېنىغا كېلىدۇ. مۇھەممەد ئەلەيھىسسالام ئاللاھتىن ئۇلارنى مەغپىرەت قىلىشنى تىلەيدۇ. شۇنىڭدەك، ئىنسانلار ئەۋلىيالارنىڭ يېنىغا كېلىدۇ. ئەۋلىيالار ئاللاھتىن ئۇلارنى مەغپىرەت قىلىشنى تىلەيدۇ. چۈنكى ئەۋلىيالار پەيغەمبەرنىڭ ۋارىسلىرىدۇر. پەيغەمبەرنىڭ قىلغىنىنى ئۇلارمۇ قىلىدۇ. بايىندىر دەپتۇكى، سىلەرمۇ بىلىسىلەر، تەۋبە قايتىش دېگەنلىكتۇر. كىشىنىڭ قىلغان گۇناھلىرىغا پۇشايمان قىلىپ، تەكرار گۇناھ قىلماسلىق قارارىغا كېلىشى تەۋبىدۇر. ئاللاھتىن ئەپۇ سورىشى ئىستىغپاردۇر. بۇ ئادەم ئۆزى يالغۇز قىلىدىغان بىر ئىشتۇر. بۇ ئادەم يالغۇز قىلىدىغان بىر ئىشتۇر. شۇڭا قۇرئانى كەرىمدە تەۋبە قىلىشقا ئائىت بۇيرۇقلار بىۋاسىتە گۇناھكارلارغا قارىتىلغان. چۈنكى بىزدە خىرىستىيانلاردىكىگە ئوخشاش گۇناھ چىقىرىش دەيدىغان ئىش يوق. تەۋبە قىلىش ئۈچۈن بىر ئۆلىمانىڭ يېنىغا بېرىشمۇ ھاجەتسىز. سىز ئوقۇغان ئايەت تەۋبە ۋە ئىستىغپار ھەققىدە بولۇپ، ئۇلارنىڭ خاتا ئىش قىلغان ۋاقىتلىرىدا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ يېنىغا كېلىشلىرى ئۇلارنىڭ پۇشايمان قىلغانلىقىنى ئىپادىلەيدۇ. بۇ بىر تەۋبىدۇر. ئۇلارنىڭ ئاللاھتىن ئەپۇ سوراشلىرى بولسا ئىستىغپاردۇر. پەيغەمبىرىمىزنىڭ ئەپۇ سورىشى بولسا ئۇلار ئۈچۈن ئاللاھقا دۇئا قىلغانلىقىدۇر. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دۇئاسىنى ئېلىش ئىنتايىن ياخشى ئىشتۇر. بۇ يەردە بىر ۋاسىتىچىلىك مەۋجۇت ئەمەس. ئەمەلىيەتتە ئاللاھ تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا مۇنداق بۇيرۇق چۈشۈرگەن: بىلگىنكى، ئاللاھتىن باشقا ئىلاھ يوقتۇر. ئۆز گۇناھىڭ ئۈچۈن، مۇئمىن ۋە مۇئمىنىلەرنىڭ گۇناھلىرى ئۈچۈن مەغپىرەت تىلە. ئاللاھ سىلەرنىڭ ھەرىكەت قىلىۋاتقان ۋە ئورۇنلىشىدىغان يېرىڭلارنى بىلىدۇ. سۈرە مۇھەممەد، 47-سۈرىنىڭ 19-ئايىتى. سىز ئوقۇغان ئايەت بىر پۈتۈن ھالدا مۇنداق: بىز ھەر قانداق پەيغەمبەرنى پەقەت ئىتائەت قىلىنىش ئۈچۈنلا ئەۋەتتۇق. ئەگەر ئۇلار ئۆزلىرىگە زۇلۇم قىلغاندا، يېنىڭغا كېلىپ، ئاللاھتىن مەغپىرەت تىلىگەن، سەنمۇ ئۇلارنىڭ كەچۈرۈم قىلىنىشى ئۈچۈن دۇئا قىلغان بولساڭ، ئۇلار ئاللاھنىڭ تەۋبىلەرنى قوبۇل قىلغۇچى ۋە رەھىم قىلغۇچى زات ئىكەنلىكىنى كۆرەتتى. نىسا، يەنى 4-سۈرىنىڭ 64-ئايىتى. ئىشان، سەن نېمە دېسەڭدە، بىز ئاللاھ بىلەن بەندىلەر ئوتتۇرىسىدا ئۇلۇغ ئەۋلىيالار ۋە بۈيۈك ماشايىخلارنىڭ روھلىرىنىڭ ۋاسىتە بولىدىغانلىقىغا ئىشىنىمىز. ئۇلارنىڭ روھانىيىتىدىن مەدەت تىلەيمىز ۋە ياردەم سورايمىز. بايىندىر، ئۇنداقتا، ۋە ئىيياكە نەستەئىنۇ، بىز پەقەت سەندىنلا ياردەم تىلەيمىز دېگەن ئايەت نەدە قالدى؟ بۇ ئايەتنى ھەر كۈنى نامازدا ئەڭ ئاز بولغاندا 40 قېتىم ئوقۇيمىز. بۇنىڭ سەۋەبى نېمىدۇ؟ ئاللاھ تائالا يەنە بىر ئايەتتە مۇنداق دەيدۇ: ۋەلەقەد خەلەقنەل ئىنسانە ۋە نەئلەمۇ ما تۇۋەسۋىسۇ بىنەفسىھى ۋە نەھنۇ ئەقرەبۇ ئىلەيھى مىن ھەبلىل ۋەرىد. شۈبھىسىزكى، ئىنساننى بىز ياراتتۇق. بىز ئۇنىڭ كۆڭلىگە كەلگەننى بىلىمىز. بىز ئۇنىڭغا جان تومۇرىدىنمۇ يېقىنمىز. قاف سۈرىسىنىڭكى 16-ئايىتى، 50-سۈرە، 16-ئايەت. ئاللاھ بىزگە جان تومۇرىمىزدىنمۇ يېقىن تۇرسا، ئەۋلىيالارنىڭ ۋە ماشايىخلارنىڭ روھلىرى قەيەردە بوشلۇق تېپىپ ئارىغا كىرسۇن، ئارىغا كىرىدۇ؟ ئىشان، ئىلاھىيەت فاكۇلتېتىدىن ئىككى قىز ئوقۇغۇچى كېلىپ، مەندىن ئەينى سوئالنى سورىدى. ئۇلار مۇنداق دېدى: ئاللا بىزگە جان تومۇرىمىزدىنمۇ يېقىن تۇرسا، نېمىشقا ماشايىخلار ئارىغا كىرىدۇ؟ مەن، سىلەر قۇرئان ئوقۇمسىلەر دېدىم. ھەئە، ئوقۇيمىز دېيىشتى. دېدىمكى، قۇرئاننى سىلەرگە كىم ئۆگىتىدۇ؟ قۇرئان ئۆگەتكۈچى مۇئەللىم دېدىلەر. مەن، ئاللا سىلەرگە قۇرئان ئۆگەتكۈچى مۇئەللىمدىن تېخىمۇ يېقىن ئەمەسمۇ؟ نېمە ئۈچۈن ئاللا ئۆگەتمەي، قۇرئانى كەرىم ئۆگىنىش ئۈچۈن باشقا بىرىگە ھاجىتىڭلار چۈشىدۇ؟ دەپ سورىدىم. چۈشەندۇق، توغرا دەيلا، دېدىلەر. بايىندىر ئۇستاز مۇنداق جاۋاب بېرىپتۇ: بىرىگە قۇرئان ئۆگىتىشنىڭ ئاللا بىلەن بەندە ئوتتۇرىسىدا ۋاسىتىچىلىك قىلىشنىڭ نېمە مۇناسىۋىتى بار؟ بۇنىڭ نېمىسى ۋاسىتە قىلغانلىقتۇر؟ باشقىسىغا بىر نەرسە ئۆگەتكەن ھەر كىشى ئاللا بىلەن بەندە ئوتتۇرىسىدا ۋاسىتە ھېسابلىنىدىغان بولسا، سىزگە ئوخشاش مىليونلارچە ئىنسان بار دېگەن گەپ. چۈنكى دۇنيادا بىراۋغا بىر نەرسە ئۆگەتمەيدىغان ھېچقانداق ئىنسان يوق. سىزنىڭ دەۋايىڭىز مۇنۇ ئايەتكە خىلاپتۇر. رەببىڭلاردىن سىلەرگە نېمە نازىل قىلىنغان بولسا، ئۇنىڭغا ئەگىشىڭلار. ئاللا بىلەن ئاراڭلارغا قويغان ئەۋلىيالىرىڭلارغا ئەگەشمەڭلار. بىلگەنلىرىڭلارنى بەكمۇ ئاز ئىشلىتىسىلەر. ئەئراف، يەنى 7-سۈرىنىڭ 3-ئايىتى. قەدىرلىك قېرىنداشلىرىم، ئۇستاز پروفېسسور دوكتور ئابدۇلئەزىز بايىندىرنىڭكى بۇ «قۇرئان نۇرى ئاستىدا تەرىقەتچىلىككە نەزەر» دېگەن مۇنۇ ئۇيغۇرچىغا تەرجىمە قىلىنىپ، 2012-يىلى سۇلايمانىيە ۋەقپى نەشرىياتى تەرىپىدىن نەشر قىلىنغان مۇنۇ كىتابتىن بىز بىر مەزمۇننى ئۆگىنىپ ئۆتتۇق. يەنى ۋەسىلىچىلىك دېگەن مەزمۇننى ئۆگەندۇق. ئۇنىڭدىن كېيىنكى تۆتىنچى تېما «ھەر مۇسۇلمان ئەۋلىيا» دېگەن مەزمۇننى بىرلىكتە ئۆگىنىمىز. يەنى ئەڭ ئاخىرىدا دېيىلگەن گەپ، ئاللا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا نازىل قىلغانغا ئەگىشىڭلار. يەنى مۇھەممەد ئەلەيھىسسالامغا، يەنى رەببىڭلاردىن سىلەرگە نېمە نازىل قىلىنغان بولسا، ئۇنىڭغا ئەگىشىڭلار. يەنى رەببىمىزدىن، ئاللاھتىن نازىل قىلىنغان قۇرئانى كەرىم، قەدىرلىك قېرىنداشلار، بىز قۇرئانى كەرىمگە ئەگىشىشىمىز كېرەك. پەيغەمبەر ئەلەيھىسسالاممۇ شۇ قۇرئانى كەرىمگە ئەگەشكەن. ئەمدى تۆتىنچى مەزمۇن، «ھەر مۇسۇلمان ئەۋلىيا» دېگەن مەزمۇننى بىرلىكتە ئۆگىنىپ ئۆتەيلى. جىق ۋاقتىمىزمۇ قالمىدى، قەدىرلىك قېرىنداشلار، دىققىتىڭلار بۇ ئوقۇمىلىرىمىزدا بولسۇن. ئىشان دەپتىكى، بىز ئادەتتىكى ئىنسانلار ھەققىدە ئەمەس، ئەۋلىيالار ھەققىدە سۆزلىشىۋاتىمىز. ھەر كىشى ئەۋلىيا بولالمايدۇ. بايىندىر دەپتىكى، ئۇنداقتا ئەۋلىيا كىمنى كۆرسىتىدۇ؟ ئىشان، مانا چۈشەندۈرىمەن، ئاڭلا. ئەۋلىيا بولۇشنىڭ دەسلەپكى باسقۇچى بەندە بىلەن ئاللاھنىڭ ئارىسىغا كىرىۋالغان چۈشەنچىلەرنىڭ ۋە بەندىنىڭ ئاللاغا بولغان يىراقلىقىنىڭ يوق قىلىنىشىدۇر. ئاللاھنىڭ ئىنئامى بىلەن ئاللاھ تائالادىن باشقا ھەممە نەرسە سالىكنىڭ، يەنى سالىك تەرىقەتكە كىرگەن كىشى دېمەكتۇر، كۆزىدىن ئۆچۈرۈلۈپ، سالىكنىڭ كۆزىدىن ئۆچۈرۈلۈپ، ئاللاھتىن باشقىسىنى كۆرمەيدىغان ھالەتكە كەلسە، ئۇنىڭغا فەنا فىللا، يەنى ئاللاھ تائالادا ئېرىپ كېتىش دېيىلىدىغان دۆلەت ھاسىل بولىدۇ ۋە ئۇنىڭ تەرىقەت ھالى ئاخىرلىشىدۇ. شۇنىڭ بىلەن ئۇنىڭ سەيرى ئىلەللا، ئاللاھقا ماڭماقى، يەنى ئاللاھ تەرەپكە بولغان مەنىۋى مېڭىشى ئاخىرلاشقان بولىدۇ. بۇنىڭدىن كېيىن سالىك سەيرى فىللا، يەنى ئاللاھقا ماڭماق دېيىلىدىغان ئىسپات ۋە مەرتىۋىسىگە يۈكسىلىدۇ ۋە قەلبىگە پەقەتلا ئاللاھ تائالا ئورۇنلىشىدۇ. مانا بۇلارنى ھاسىل قىلغان كىشىنى ئەۋلىيا دېيىش توغرا بولىدۇ، دەپتۇ. نەپسى ئەممارە، داۋاملىق يامانلىققا بۇيرۇيدىغان نەپس، يەنى نەپسى، نەپسى ئەممارە، نەپسى مۇتمەئىننە، ئارام تاپقان نەپسكە ئايلىنىدۇ. كۇپۇر ۋە ئىنكاردىن ۋاز كېچىدۇ. شۇنىڭ بىلەن ئۇ ئاللاھتىن، ئاللاھمۇ ئۇنىڭدىن رازى بولىدۇ. نەپسنىڭ تەبىئىتىدە مەۋجۇت بولغان ئىبادەتلەرگە سۇسلۇق قىلىش ھالىتى يوقىلىدۇ. بايىندىر، فەنا فىللاھ، سەيرى ئىلەللاھ ۋە سەيرى فىللاھ ھەققىدە سۆز قىلىۋاتىسىز ۋە بۇلارنى مۇھىم بىرەر مەرتىۋىگە ئوخشاش كۆرسىتىۋاتىسىز. بۇنىڭ قۇرئاندا ۋە ھەدىستە بىرەر دەلىلى بارمۇ؟ ئەسرى سائادەتتە بۇنداق بىر نەرسە ھەققىدە سۆز قىلغانلار بولغانمىكەن؟ بۇلار بۇددىزمدىن كېلىپ سىزنىڭ ئېتىقادىڭىزغا يەرلەشكەن نەرسىدۇر. ئاللاھ تەرەپكە بولغان مەنىۋى مېڭىشنىڭ تېخى ئۆلمەي تۇرۇپ ئاخىرلاشقان بولۇشىنى قانداق ئىزاھلاش مۇمكىن بولدى؟ ھازىرچە بۇ ھەقتە بىر نەرسە دېيىشنى خالىمايمەن. ھېچبىر ئايەتكە ئاساسلانماستىن، ئاللاھنىڭ دوستلىرىنى تەيىن قىلىۋاتىسىز. بۇ ھوقۇقنى سىزگە كىم بەردى؟ ئۆزىنىڭ دوستىنىڭ كىم ئىكەنلىكىنى ئاللاھ تائالا ئۆزى بايان قىلىپ مۇنداق دەيدۇ: ياخشى بىلىڭلاركى، ئاللاھنىڭ ئەۋلىيالىرى قورقمايدۇ ھەمدە غەمكىن بولمايدۇ. ئۇلار ئىمان ئېيتقان ۋە تەقۋادارلىق قىلغان كىشىلەردۇر. يۇنۇس، يەنى 10-سۈرىنىڭ 62، 63-ئايەتلىرىنى دەلىل كەلتۈرۈپتۇ. دېمەككى، ئىمان ئېيتىپ، تەقۋادار بولغان كىشى ئاللاھنىڭ ئەۋلىياسىدۇر. تەقۋادارلارنىڭ كىملەر ئىكەنلىكى بەقەرە سۈرىسىنىڭ باش تەرىپىدە بايان قىلىنىدۇ. تەقۋادارلار شۇنداق كىشىلەركى، غەيىبكە ئىشىنىدۇ، نامازنى تولۇق ۋە داۋاملىق ئوقۇيدۇ، بىز بەرگەن رىزىقتىن ئاللاھ يولىدا سەرپ قىلىدۇ، ساڭا نازىل قىلىنغان كىتابقا ۋە سەندىن ئىلگىرىكى پەيغەمبەرلەرگە نازىل قىلىنغان كىتابلارغا ئىشىنىدۇ ۋە ئاخىرەتكە شەكسىز ئىشىنىدۇ. بەقەرە سۈرىسى، يەنى 2-سۈرىنىڭكى 3-، 4-ئايىتى. بۇ ئايەتلەرنىڭ مەزمۇنىغا ئاساسەن، غەيىبكە ئىشەنگەن، نامازنى تولۇق ۋە داۋاملىق ئوقۇغان، زاكاتنى بەرگەن، قۇرئانغا ۋە بۇرۇنقى كىتابلارغا ئىشەنگەن، ئاخىرەتكە شەكسىز ئىشەنگەن كىشىلەر تەقۋادار كىشىلەردۇر. يۇنۇس سۈرىسىنىڭ 62 ۋە 63-ئايەتلىرىنىڭ مەزمۇنىغا ئاساسەن، تەقۋادار كىشىلەر ئاللاھنىڭ ئەۋلىيالىرىدۇر. دېمەككى، ھەر مۆمىن مۇسۇلمان، ھەر مۆمىن مۇسۇلمان ئەۋلىيادۇر. قۇرئان كەرىمدە ئەۋلىيا دېگەن سۆزنىڭ تەبىرى مانا بۇنىڭدىن ئىبارەتتۇر. مۇشۇنداق تۇرۇقلۇق ئەۋلىيا دېگەن سۆزگە سىز نېمە ئۈچۈن باشقا بىر تەبىر بېرىسىز؟ ئەۋلىيا دوست دېگەن بولىدۇ. ئۇنىڭ ئەكسى دۈشمەندۇر. سىزچە يۇقىرىدا سىز تەسۋىرلىگەن كىشىلەر ئاللاھنىڭ دوستى، مۇسۇلمانلار، ئەئۇزۇبىللا، ئاللاھنىڭ دۈشمىنىمۇ؟ بەزىلەر شەيتاننى ئەۋلىيا قىلىۋالىدۇ. مەن نېمىسىنى ئوقۇماي، قەدىرلىك قېرىنداشلار، تەرجىمىسىنى ئوقاي، ۋاقتىمىز قىستاپ قالدى. كىم ئاللاھ بىلەن ئۆز ئارىسىغا قويغان شەيتاننى ئەۋلىيا قىلىۋالسا، ئوچۇق بىر شەكىلدە زىيان تارتقان بولىدۇ. سۈرە نىسانىڭ 119-ئايىتى. دوستلۇق ئۆزئارا بولىدۇ. مۆمىنلەر ئاللاھنىڭ ئەۋلىيالىرى، يەنى دوستلىرى بولغاندەك، ئاللاھمۇ مۆمىنلەرنىڭ ئەۋلىياسى، دوستىدۇر. شەيتانمۇ ئۆزىنى ئەۋلىيا، دوست تۇتقانلارنىڭ ئەۋلىياسى، يەنى دوستىدۇر. ئاللاھ مۆمىنلەرنىڭ ئەۋلىياسىدۇر. ئۇلارنى قاراڭغۇلۇقلاردىن يورۇقلۇققا چىقىرىدۇ. كاپىرلارنىڭ ئەۋلىيالىرى تاغۇتلار، يەنى ئازغۇنلاردۇر. ئۇلار كاپىرلارنى يورۇقلۇقتىن قاراڭغۇلۇقلارغا چىقىرىدۇ. ئۇلار دوزاخنىڭ ئەھلىدۇر. ئۇلار ئۇ يەردە مەڭگۈ قالىدۇ. بەقەرە سۈرىسى، 257-ئايەت. ئاللاھ بىلەن قەسەمكى، ئى مۇھەممەد، بىز سەندىن ئىلگىرى ئۆتكەن ئۈممەتلەرگىمۇ ئەلچىلەر ئەۋەتكەن ئىدۇق. ئاندىن شەيتان ئۇلارنىڭ ئەمەللىرىنى ئۆزلىرىگە چىرايلىق كۆرسەتتى. ئۇ بۈگۈنمۇ ئۇلارنىڭ ئەۋلىياسىدۇر. ئۇلار ئۈچۈن ئەلەملىك بىر ئازاب بار. نەھىل سۈرىسى، 16-سۈرىنىڭ 63-ئايىتى. شۈبھىسىزكى، بىز شەيتانلارنى ئىمان ئېيتمايدىغانلارنىڭ ئەۋلىيالىرى قىلدۇق. ئەئراف، يەنى 7-سۈرە، 27-ئايەت. ئاللاھ ئىنسانلارنىڭ بىر قىسمىنى ھىدايەت قىلدى. ئىنسانلارنىڭ بىر قىسمى ئېزىپ كېتىشكە تېگىشلىك بولدى. چۈنكى بۇلار ئاللاھتىن بۇرۇن شەيتانلارنى ئەۋلىيا قىلىۋالدى. يەنە كېلىپ تېخى ئۆزلىرىنى توغرا يولدا دەپ ھېسابلايدۇ. ئەئراف سۈرىسى، 30-ئايەت. مۆمىنلەر بىر-بىرىنىڭ ئەۋلىياسىدۇر، دوستىدۇر. ئاللاھ مۇنداق دەيدۇ: مۆمىنلەر مۆمىنلاردىن يىراقلىشىپ، كاپىرلارنى ئەۋلىيالار قىلىۋالمىسۇن. كىم شۇنداق قىلسا، ئاللاھتىن بىر نەرسە كۈتمىسۇن. ئۆزۈڭلارنى ئۇلاردىن ساقلاش ئۈچۈن دوستلۇق ئىزھار قىلىشىڭلار بۇنىڭدىن مۇستەسنا. ئالى ئىمران، 28-ئايەت. بۇ ھەقتە كۆپ ئايەتلەر بار. دوستلۇقنىڭمۇ دەرىجىلىرى بولىدۇ. شۇنداق ئىنسانلار باركى، ئاللاھقا ياخشى بىر بەندە بولۇش ئۈچۈن قولىدىن كەلگەننى قىلىدۇ. مېلىنى، جېنىنى ۋە ھەر نەرسىنى ئۇنىڭ ئۈچۈن پىدا قىلىدۇ. ئېنىقكى، بۇنداقلارغا ئاللاھنىڭ دوستلۇقى ئارتۇق بولىدۇ. ئى مۇھەممەد، بىز ساڭا ۋەھىي قىلغان كىتاب ھەقتۇر. ئۆزىدىن بۇرۇن نازىل قىلىنغان كىتابلارنى تەستىقلىغۇچىدۇر. ئاللاھ بەندىلىرىدىن خەۋەرداردۇر، ئۇلارنى كۆرۈپ تۇرغۇچىدۇر. ئاندىن بىز كىتابنى بەندىلىرىمىزدىن ئۆزىمىز تاللىغان كىشىلەرگە مىراس قىلىپ بەردۇق. ئۇلارنىڭ بەزىسى ئۆزىگە زۇلۇم قىلغۇچىدۇر، بەزىسى ئوتتۇرا ھال يول تۇتقۇچىدۇر، بەزىسى ئاللاھنىڭ رۇخسىتى بىلەن ياخشى ئىشلارنى قىلىشتا ئالدىغا ئۆتۈپ كەتكۈچىدۇر. ئەنە شۇ كاتتا پەزىلدۇر. فاتىر سۈرىسىنىڭ 31، 32-ئايىتى. بۇ ئۈستۈنلۈكنى قولغا كەلتۈرگەنلەر داۋاملىق ئاللاھنى ئۆزلىرى بىلەن بىرلىكتە ھېس قىلىشنىڭ بەخت-سائادىتى ئىچىدە ھايات كەچۈرىدۇ. بېشىغا كەلگەن قىيىنچىلىقلارغا پەرۋا قىلمايدۇ. ئاللاھنىڭ رۇخسىتى بىلەن قىيىنچىلىقتىن قۇتۇلىدىغانلىقىنى بىلىدۇ ۋە ئاللاھقا تەۋەككۈل قىلىپ، ئىشىنى داۋاملاشتۇرۇۋېرىدۇ. بۇلارنىڭ قىيىنچىلىقلىرى يۈزەكى بولۇپ، ئەمەلىيەتتە ئىچى پۇشمايدۇ. قەدىرلىك قېرىنداشلار، بۈگۈنكى ۋاقتىمىزمۇ توشاپ قالدى. بىز ئۇستاز ئابدۇلئەزىز بايىندىرنىڭكى مۇنۇ قۇرئان نۇرى ئاستىدا تەرىقەتچىلىك نەزەر، سوپى ئىشانلار بىلەن مۇنازىرە دېگەن كىتابىنىڭ ئۇيغۇرچىسىنى سىلەر بىلەن ئورتاقلاشتۇق. ئىنشائاللا، 4-سائەتلىك دەرسىمىزدە كۆرۈشكىچە ئامان بولۇڭلار. ئاللاھنىڭ ئۆزىگە ئامانەت. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ.